Akhand Sindhu Sansar Facebook live page تي وري هڪ دفعو اڄ قبوليندا هرشا مولچنداڻيء جي سڪ ڀري نمستي، جئي جهوليلال. جڏهن ڪوي مشاعرو يا ڪوي سميلن جي ڳالهه هجي ۽ اسان هن ديش جي هڪ مهان ڪوي، راشٽر ڀڳت، مضبوط نيتا ۽ هڪ اهڙي پورو پرڌان منتري جيڪي ڀارت رتن جي اپاڌيء سان سمانت ٿيا هئا. جي ها بلڪل صحيح سمجهيا آهيو توهان سڀئي. اسان جا عزيز سدا حيات سورڳيه شري اٽل بهاري باجپئي جي 16 آگسٽ 2018 تي انهن هن فاني دنيا کي الوداع ڪيو هو ۽ اڄ 2 سال ٿيا آهن انهن جي ياد ۾ اسان هنن کي شرڌانجلي ٿا ڏيون، شرڌا سمن ٿا ارپت ڪيون ۽ هن ڪاريڪرم جي شروعات ۾ مان چار پنڪتيون انهن جي ئي هڪ رچنا مان ڪجهه انهن کي ئي سمرپت ڪندي توهان سڀنين جي سامهون پيش ڪري رهي آهيان. هو چوندا هئا، باڌائين آتي هين، آئين. باڌائين آتي هين، آئين. گھرين پرلئه ڪي گھور گھٽائين. پائون ڪي نيچي انگاري، سر پر برسين يدي جوالائين. نج هاٿون ۾ هستي گاتي، آگ لگا ڪر جلنا هوگا، قدم ملا ڪر چلنا هوگا، قدم ملا ڪر چلنا هوگا. ۽ اتي ئي وري هو چوندا هئا، آنسو هين نه مسڪانين، آنسو هين نه مسڪانين، هماني جھيل ڪي تٽ پر اڪيلا گن گناتا هون، نه مين چپ هون نه گاتا هون، نه گاتا هون. ته سورڳيه شري اٽل بهاري واجپيئي جي کي شرڌانجلي ڏيندي، نمن ڪندي هن ڪاريڪرم جي شروعات ڪيون ٿا. توهان سڀنين کي جنهن جو بي صبري سان انتظار آهي، وري اڄ اسان کي زوردار کلائڻ، موج ڪرائڻ اسان سان گڏ موجود آهن هاسيه سمراٽ شري بلو چوئٿاڻي جي. جئي جهوليلال مونکي خبر پئي پئي ٿي ٽيلي پيٿي آ نه مان ڏسان اهڙو ڪي هٿ مٿي ڪري زوردار آواز ۾ چوندا جئي جهوليلال ڪي وري هٿ هيٺ پر آواز ۾ دم آ چوندا جئي جهوليلال ڪي وري ٽينشن ۾ آهن الائي ڇو اهي چيا ٺيڪ آ جئي جهوليلال پر ٺيڪ آ اسان جيڪو ڀڳوان آ نه اشٽ ديو جهوليلال توهان رڳو دل سان هن جو نالو کڻو بس هو خوش آ راضي آ. ته هاڻي سڀ کان پهريائين وري مان يار نمن ڪيان ٿو گيانچند لالواڻي صاحب کي جيڪو ههڙي موج مچائي ويٺو آ طرح طرح جا ڪاريڪرم ڪرائين ويٺا مان توهان کي ٻڌايو پهرين ڪويتري سميلن انهي کان اڳ وري ناٽڪ ۽ الائي گهڻا ڪاريڪرم ڪرائين ٿا ۽ هنن جي اڇا اها ئي آ ته نوان نوان ڪلاڪار اچن. هر شاهه ٻڌايو اسان جي اٽل بهاري واجپيئي جي باري ۾ سچ پچ مهان هستي آ اسان جو انهن کي نمن ۽ ڪلهه 15 آگسٽ هو آزادي جو ڏينهن هو مان سڀني کي واڌايون ڏنيون هيون ڪلهه پر هاڻي ٿي سگهي ٿو ڪير نه جڙيو هجي ته هڪ ڀيرو وري انهن کي 15 آگسٽ جون کوڙ کوڙ واڌايون پر هڪڙي ڳالهه آهي جيڪا منهنجي من ۾ هرندي آ ته 15 آگسٽ اسان کي آزادي ملي، سڀئي خوشيون منائين ٿا، پر يار اسان سنڌين کي ڇا مليو؟ ڪڏهن ڪڏهن دل ۾ اهو سوال اٿندو آهي، اسان کي آزادي ملي پر اسان پنهنجا گهر ٻار سڀ ڪجهه يار ڇڏي هٿي خالي اتان نڪتاسين، پنهنجا گهر ڇڏڻا پيا، کيت ڇڏڻا پيا، اباڻي زمين ڇڏڻي پئي ته دل مان هڪ آواز اٿندو آ ته هيء ڪهڙي آزادي هئي، هيء ڪهڙي آزادي هئي، گهر ٻار به ڇڏڻو پيو، اباڻن ڏاڏاڻن جي ڌرتيء تان لڏڻو پيو، رڍن ۽ ٻڪرين وانگر ريلن ۾ پي آياسين، اهڙيون مصيبتون ڏٺيون جو ڳوڙها پي ڳاڙياسين. يار اهو ڪنهن کي محسوس ٿيندو؟ جيڪي اسان جا وڏا آهن، جن ههڙيون تڪليفون ڏٺيون آهن، اڄڪلهه جي ٻارن کي ٿوري اهو محسوس ٿيندو، پر وري به خوشي ان ڪري ٿيندي آهي ته اسان ڀلي تڪليفون ڏٺيون، پر اسان جا جيڪي ٻار آهن، اهي ته کلي هوا ۾ ساهه کڻن پيا نه، اهي ته آزاد آهن نه، ۽ اسان سڀني تي هونئن ئي جهولڻ جي ڪرپا آهي. هينئر ڀڳوان سڀ ڪجهه ڏنو آ. ڪکن مان ٺاهياسين لک پوء ڪروڙين اربين. مهر رهي جي جهولڻ جي ٿيندا اربن مان کربين. پوء به سنڌين محنت سان اڏايا محل ۽ ماڙيون. ائين ناهي اسان ڪو ائين ئي بنا محنت جي هن اوج تي پهتا آهيون. سڀ جهولڻ جي ڪرپا آهي. اسان محنتون ڪيون آهن ته وري به جهولڻ ڀلو ڪندو. ۽ مان چوان ٿو ٻارن کي به اهڙي سمت ڏي جو انهن ۾ ديش ڀڳتي جي ڀاونا اچي. گهڻن ۾ آهي به، پر جيڪي سست آهن ته انهن کي ٿورو چست ڪري. پر هونء ٻارن جو جيڪو وهنوار آهي ٿورو مٽجي ويو آهي. ڇا ته آهن ٻالڪ اڄ جا، ڇا ته آهن ٻالڪ اڄ جا، الائي ڇا ٿا چاهين، سڄو ڏينهن موبائل آ. هي ڀارت جا ڀوشيه آهن. ڇا ته آهن ٻالڪ اڄ جا، الائي ڇا ٿا چاهين، سڄو ڏينهن موبائل آ. هي ڀارت جا ڀوشيه آهن. اڙي چيم پٽ کي، چيم پٽ کي، او پٽڙا وٺي ته اچ ڀاڄي. هاڻي سامهون دڪان آ ڀاڄيء جو، وڌ هڪ منٽ جو پنڌ آ. چيم پٽ کي، او پٽڙا وٺي ته اچ ڀاڄي. چيائين بلڪل ڊيڊي، ڏيو اسڪوٽر جي چاٻي. اڙي يار هڪ منٽ جي پنڌ تي به اسڪوٽر کپي. چيومانس پٽ پنڌ کڻي وڃ يا ڪر سائيڪل سواري. چيائين ماڻهو ڇا چوندا، مون کي عزت آ پياري. اڙي پنڌ وڃڻ ۾ عزت لهندس. پنڌ وڃڻ ۾ عزت لهندس. ڇا ٿا ڳالهيون ٺاهين، سڄو ڏينهن موبائل آهي. ڀارت جا ڀوشيه آهن. اڙي هڏيون اٿن، طاقت ڏس ڪهڙي آهن شڪتيء ۾، هڏيون اٿن ڄڻ ڀڳل ڀڳڙا، ڪمر ٿين تير ڪمان، وري ايڪشن ائين ڏيکاريندا ڄڻ آهن پهلوان. هڏيون اٿن ڄڻ ڀڳل ڀڳڙا، ڪمر ٿين تير ڪمان، وري ايڪشن ائين ڏيکاريندا ڄڻ آهن پهلوان. گانا ٻڌندا اوري ڇوري، الائي ڪهڙا گانا ٿا ٻڌن يار. اسان کي گانا سمجهه ۾ ئي ڪونه ايندا آهن جيڪي ٻار ڳائيندا آهن نه. هڪ ته اهڙو انهن جو آواز آ گانن جو، ميوزڪ ئي ميوزڪ، the دمادم the دمادم، ڪجهه سمجهه ۾ ئي ڪونه ايندو. پر ان کان پوء به جي سمجهه ۾ آيو نه ته ان جو مطلب ڪونه سمجهه ۾ ايندو. هاڻي صبح هڪڙو گانو به آيو، لڙڪي ڪمال ديکو اکيون سي گولي ماري. اڙي يار اکين سان ڪير گولي هڻندو آ ڇا؟ گانا ايون ٿا پر ٻارن کي وڻندا. گانا ٻڌندا اوري ڇوري، ڀڄن هليو چوندا کسڪو. سڄو ڏينهن موبائل آ. يار هي ڀارت جا ڀوشيه آهن. ڇا ڪجي ٻارن کي، چئي نٿو سگهجي ڪجهه به. سج چڙهي تائين سمهندا، اسان اٿنداسين صبح جو اسر جو. هي ٻارن کي اسر ڪڏهن ڏٺو ئي ڪونه اٿن، ڪڏهن ڏٺو ئي ڪونه سج ڪيئن اڀرندو آ. سج چڙهي تائين سمهندا، پئي رڙي ماء ويچاري، چوندا مس مس اک لڳي آ، هينئر ٿي اٿاري. اڙي سج اچي مٿي تي چڙهيو آ، 12 ٿا ٿين اڃا هينئر ٿي اک لڳي آ. سج چڙهي تائين سمهندا، پئي رڙي ماء ويچاري، چوندا مس مس اک لڳي آ، هينئر ٿي اٿاري. زوريء سوڙ هٽائين ڀڻ ڀڻ ڪندا، زوريء سوڙ هٽائين ڀڻ ڀڻ ڪندا، وري اٿي ڪندا اهڙو تيز آواز ٽي ويء جو، اٿي ڪندا اهڙو تيز آواز يار ڇرڪ اسان کي ڀران ايندا. گٽڪا ۽ سوپاري کائين پيا ٿا پان چٻائين، سڄو ڏينهن موبائل آ. هي ڀارت جا ڀوشيه آهن. اڙي ڇا ته آهن ٻالڪ اڄ جا، الائي ڇا ٿا چاهين، سڄو ڏينهن موبائل آ. هي ڀارت جا ڀوشيه آهن. پر چوندو آهن جاڳو جاڳڙي منهنجا نوجوان، جاڳڙي منهنجا نوجوان، ڇڏ ليٽ لطيفي سستي، محنت ڪر ۽ آڻ بدن ۾ چستي، دشمن در تي بيٺو آ، دشمن در تي بيٺو آ، ڪر محنت آڻ تون چستي، ڪر مضبوط جڙون ڀارت جون، ديش به توڏي نهاري، اهڙو ڪر سرحد کي مضبوط، جو دشمن سگهي نه ڏاري، هر ڪو شان سان چئي سگهي، ڀارت لاء هر ڪو شان سان چوي، هر ڪو شان سان چئي سگهي، فولاد کان گهٽ ئي ناهن. اڙي سڄو ڏينهن ڇڏيو موبائل، توهان ڀارت جا ڀوشيه آهيو. ٿيندا ڀارت جا ڀوشيه. گهڻن کي ته سجاڳي آئي به آهي، اهڙي ڳالهه ناهي، دل ۾ ته ماتر ڀاشا جي لت آهي نه، ۽ اسان هندستانين ۾ ائين ئي اٿو، ڪڏهن ڪا مصيبت اچي پوء سڀ گڏ ٿي ويندا آهيون ۽ گڏ ٿي ڪري دشمن سان مقابلو ڪندا آهيون ته جهولڻ ڀلي ڪندو. ته هاڻي اچو مان اڳلي ڪويء کي گهرايان، تمام سٺو ڪوي آهي، آڪاشواڻيء تان گهڻي ڀيرا ڪاريڪرم ڏنا اٿن، ادبي جيڪي به ميگزينون آهن، انهن سڀني ۾ قريب قريب هنن جي پنهنجي شاعري ڇپجندي آهي ۽ مشاعرن ۾ ته گهڻن ئي ڀاڳ ورتو اٿن ۽ ويجهڙ ۾ ئي هنن جو هڪڙو ڪتاب ڇپيو آهي جنهن جو نالو آهي آس جا ڪک. نالو ئي ڪهڙو سندر آهي يار. ته اهي آهن اسان جا پيارا ڪنهيا لال موٽواڻي مانڌو. مانڌو هنن جو تخلص آهي پر آهن ڪنهيا لال موٽواڻي نالو پر مانڌو جوڙيندا آهن پنهنجو تخلص. مان توهان کي ٻڌايان هي جيڪو ڪتاب آهي آس جا ڪک، ان جي چار لائنيون ٻڌايان ته ڏسو ڪهڙي سندر لائنيون آهن. حال ڀاڻي پڇن ڪٿي ٿا، حال ڀاڻي پڇن ڪٿي ٿا، ماڻهو مرڪي ملن ڪٿي ٿا، غلطي منهنجي هئي نه ڪائي، پوء به آيس دڙڪا کائي. واه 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 واه. هاڻي يار مونکي دڙڪا ڪونهن کائڻا، جيڪي راء ڏسن ٻڌن ويٺا چوندا جلدي ڪوي کي گهراء ته مان وڏي پيار سان سڪ سان سڏ ڪيان ٿو ڪنهيا لال موٽواڻي مانڌي صاحب کي. حياتيء جي بازي ڦٽائي ٿي ڪيڏو. حياتيء جي بازي. حياتيء جي بازي ڦٽائي ٿي ڪيڏو. ڏسو پيٽ جي بک رلائي ٿي ڪيڏو. حياتيء جي بازي ڦٽائي ٿي ڪيڏو. ڏسو پيٽ جي بک رلائي ٿي ڪيڏو. محبت آ مٽجي وئي نفرتن ۾. محبت آ مٽجي وئي نفرتن ۾. تڏهن به ته ور ور لڇائي ٿي ڪيڏو. ڏسو پيٽ جي بک رلائي ٿي ڪيڏو. گهڻا داغ تنهنجي مهانڊي تي آهن. گهڻا داغ تنهنجي مهانڊي تي آهن. اکين جي هيء اڻتڻ لڪائي ٿي ڪيڏو. ڏسو پيٽ جي بک رلائي ٿي ڪيڏو. حياتيء جي بازي ڦٽائي ٿي ڪيڏو. ٻڌائي نه ٿي صاف رشتو به پنهنجو. ٻڌائي نه ٿي صاف رشتو به پنهنجو. اجايو حياتي گهمائي ٿي ڪيڏو. ٻڌائي نه ٿي صاف رشتو به پنهنجو. اجايو حياتي گهمائي ٿي ڪيڏو. ڏسو پيٽ جي بک رلائي ٿي ڪيڏو. حياتيء جي بازي ڦٽائي ٿي ڪيڏو. ٿيو خواب پورو خوشيء ۾ سمهان ٿو. ٿيو خواب پورو خوشيء ۾ سمهان ٿو. مگر ننڊ اک کان نٽائي ٿي ڪيڏو. ٿيو خواب پورو خوشيء ۾ سمهان ٿو. مگر ننڊ اک کان نٽائي ٿي ڪيڏو. ڏسو پيٽ جي بک رلائي ٿي ڪيڏو. حياتيء جي بازي ڦٽائي ٿي ڪيڏو. اڪيلي ۾ ويهي ڪڏهن تون تڪي ڏس. اڪيلي ۾ ويهي ڪڏهن تون تڪي ڏس. اداسي به دل کي سجائي ٿي ڪيڏو. اڪيلي ۾ ويهي ڪڏهن تون تڪي ڏس. اداسي به دل کي سجائي ٿي ڪيڏو. حياتيء جي بازي ڦٽائي ٿي ڪيڏو. ڏسو پيٽ جي بک رلائي ٿي ڪيڏو. گهڻو ئي هوا ۾ اڏاڻا ٿي جيڪي. گهڻو ئي هوا ۾ اڏاڻا ٿي جيڪي. وبا سر انهن جو نوائي ٿي ڪيڏو. گهڻو ئي هوا ۾ اڏاڻا ٿي جيڪي. وبا سر انهن جو نوائي ٿي ڪيڏو. ڏسو پيٽ جي بک رلائي ٿي ڪيڏو. حياتيء جي بازي ڦٽائي ٿي ڪيڏو. مقطع پيش آهي. پڇين ڳالهه ڪهڙي ٿو دنيا جي ماندا. پڇين ڳالهه ڪهڙي ٿو دنيا جي ماندا. عقيدي ۾ وهه کي ملائي ٿي ڪيڏو. پڇين ڳالهه ڪهڙي ٿو دنيا جي ماندا. عقيدي ۾ وهه کي ملائي ٿي ڪيڏو. ڏسو پيٽ جي بک رلائي ٿي ڪيڏو. حياتيء جي بازي ڦٽائي ٿي ڪيڏو. منهنجو ٻيو غزل پيش آهي. سج تتل يا رات ڀل ڪاري هجي. سج تتل يا رات ڀل ڪاري هجي. جنگ جيون جي مگر جاري هجي. سج تتل يا رات ڀل ڪاري هجي. جنگ جيون جي مگر جاري هجي. روشنيء جو ٺيڪو ٿو ان کي ملي. روشنيء جو ٺيڪو ٿو ان کي ملي، جنهن جي اوندهه سان پڪي ياري هجي. روشنيء جو ٺيڪو ٿو ان کي ملي، جنهن جي اوندهه سان پڪي ياري هجي. سج تتل يا رات ڀل ڪاري هجي، جنگ جيون جي مگر جاري هجي. پيار مون لاء پيار ئي آهي رهيو. پيار مون لاء پيار ئي آهي رهيو، تنهنجي خاطر سو ڀل وهنواري هجي. پيار مون لاء پيار ئي آهي رهيو، تنهنجي خاطر سو ڀل وهنواري هجي. سج تتل يا رات ڀل ڪاري هجي، جنگ جيون جي مگر جاري هجي. اڳ سٺو ويندو ملي، اڳ سٺو ويندو ملي دل جو هتي، اڳ سٺو ويندو ملي دل جو هتي، جي وٺڻ واري ۾ دلداري هجي. اڳ سٺو ويندو ملي دل جو هتي، جي وٺڻ واري ۾ دلداري هجي. سج تتل يا رات ڀل ڪاري هجي، جنگ جيون جي مگر جاري هجي. راز جيون جو انهيء کان ڏس پڇي، راز جيون جو انهيء کان ڏس پڇي، عمر جنهن اس ۾ سڄي گهاري هجي. راز جيون جو انهيء کان ڏس پڇي، عمر جنهن اس ۾ سڄي گهاري هجي. سج تتل يا رات ڀل ڪاري هجي، جنگ جيون جي مگر جاري هجي. مقطع پيش آهي. ڪيئن ماندا ڀروسو ان تي ڪجي، ڪيئن ماندا ڀروسو ان تي ڪجي، جنهن جي اک پنهنجي، جنهن جي اک پنهنجي نظر ڌاري هجي. ڪيئن ماندا ڀروسو ان تي ڪجي، جنهن جي اک پنهنجي نظر ڌاري هجي. سج تتل يا رات ڀل ڪاري هجي، جنگ جيون جي مگر جاري هجي. منهنجو ٽيون غزل پيش آهي. وقت جي نهن ڦٽي ڇڏيو آ، وقت جي نهن ڦٽي ڇڏيو آ، اسان به مرهم مکي ڇڏيو آ. وقت جي نهن ڦٽي ڇڏيو آ، اسان به مرهم مکي ڇڏيو آ. اهو ڏسڻ ٿو چاهي درپڻ، اهو ڏسڻ ٿو چاهي درپڻ، جنهن چهرو ئي ڍڪي ڇڏيو آ. وقت جي نهن ڦٽي ڇڏيو آ، اسان به مرهم مکي ڇڏيو آ. عجيب شيء آ، عجيب شيء آ غربت ڀي جنهن، عجيب شيء آ غربت ڀي جنهن، پنهنجن کان ئي ڪٽي ڇڏيو آ. وقت جي نهن ڦٽي ڇڏيو آ، اسان به مرهم مکي ڇڏيو آ. پتو ڏنوسين جنهن کي پنهنجو، پتو ڏنوسين جنهن کي پنهنجو، تنهن رستو ئي مٽي ڇڏيو آ. وقت جي نهن ڦٽي ڇڏيو آ، اسان به مرهم مکي ڇڏيو آ. چنڊ ستارا رکو توهان ئي، چنڊ ستارا رکو توهان ئي، اسان ته ديپڪ رکي ڇڏيو آ. چنڊ ستارا رکو توهان ئي، اسان ته ديپڪ رکي ڇڏيو آ. وقت جي نهن ڦٽي ڇڏيو آ، اسان به مرهم مکي ڇڏيو آ. ڀانئيم منزل سامهون آ پر، ڀانئيم منزل سامهون آ پر، چاهت پرتي سٽي ڇڏيو آ. ڀانئيم منزل سامهون آ پر، چاهت پرتي سٽي ڇڏيو آ. وقت جي نهن ڦٽي ڇڏيو آ، اسان به مرهم مکي ڇڏيو آ. دل جو سودو ڪجي کڻي پر، دل جو سودو ڪجي کڻي پر، عشق ارادو مٽي ڇڏيو آ. دل جو سودو ڪجي کڻي پر، عشق ارادو مٽي ڇڏيو آ. وقت جي نهن ڦٽي ڇڏيو آ، اسان به مرهم مکي ڇڏيو آ. مقطع پيش آهي. سڪي ويل وڻ آهيون ماندا، سڪي ويل وڻ آهيون ماندا، هوا پنن کي جهٽي ڇڏيو آ. سڪي ويل وڻ آهيون ماندا، هوا پنن کي ڇٽي ڇڏيو آ. وقت جي نهن ڦٽي ڇڏيو آ، اسان به مرهم مکي ڇڏيو آ. وقت جي مکي ڇڏيو آ. غزل پيش آهي. نظرن کي ڪجهه کڻي ڏسون اڄ. نظرن کي ڪجهه کڻي ڏسون اڄ، کڻي ڏسون، کڻي ڏسون اڄ، جڳ سان به ڪجهه لڙي ڏسون اڄ، جڳ سان به ڪجهه لڙي ڏسون اڄ. نظرن کي ڪجهه کڻي ڏسون اڄ، جڳ سان به ڪجهه لڙي ڏسون اڄ، جڳ سان به ڪجهه لڙي ڏسون اڄ. ٺهي وڃن هو متان پاڻ ۾، ٺهي وڃن هو متان پاڻ ۾، ٻن جي وچ ۾ پئي ڏسون اڄ. نظرن کي ڪجهه کڻي ڏسون اڄ، جڳ سان به ڪجهه لڙي ڏسون اڄ. آڱر کڻي جي لفظ چيا تو، آڱر کڻي جي لفظ چيا تو، هلي پڙاڏا بڻي ڏسون اڄ. آڱر کڻي جي لفظ چيا تو، هلي پڙاڏا بڻي ڏسون اڄ. نظرن کي ڪجهه کڻي ڏسون اڄ، جڳ سان به ڪجهه لڙي ڏسون اڄ. هو ته کڻن ٿا ڀرچيون ڀالا، هو ته کڻن ٿا ڀرچيون ڀالا، اسان به پٿر هڻي ڏسون اڄ. هو ته کڻن ٿا ڀرچيون ڀالا، اسان به پٿر هڻي ڏسون اڄ. نظرن کي ڪجهه کڻي ڏسون اڄ، جڳ سان به ڪجهه لڙي ڏسون اڄ. مزو نه آهي مئخاني ۾، مزو نه آهي مئخاني ۾، ٽڪڙي اک سان وٺي ڏسون اڄ. مزو نه آهي مئخاني ۾، ٽڪڙي اک سان وٺي ڏسون اڄ. نظرن کي ڪجهه کڻي ڏسون اڄ، جڳ سان به ڪجهه لڙي ڏسون اڄ. گهٽيون گهمي به ٿڪجي پياسين، گهٽيون گهمي به ٿڪجي پياسين، هاڻي گهر ۾ وڃي ڏسون اڄ. گهٽيون گهمي به ٿڪجي پياسين، هاڻي گهر ۾ وڃي ڏسون اڄ. نظرن کي ڪجهه کڻي ڏسون اڄ، جڳ سان به ڪجهه لڙي ڏسون اڄ. ڄڻ ته کلي ۾ قيدي آهيون، ڄڻ ته کلي ۾ قيدي آهيون، نڪري ٻاهر اچي ڏسون اڄ. ڄڻ ته کلي ۾ قيدي آهيون، نڪري ٻاهر اچي ڏسون اڄ. نظرن کي ڪجهه کڻي ڏسون اڄ، جڳ سان به ڪجهه لڙي ڏسون اڄ. مقطع پيش آهي، يار ته آهن پنهنجا ماندا، يار ته آهن پنهنجا ماندا، دشمن سان به ٺهي ڏسون اڄ. يار ته آهن پنهنجا ماندا، دشمن سان به ٺهي ڏسون اڄ. نظرن کي ڪجهه کڻي ڏسون اڄ، جڳ سان به ڪجهه لڙي ڏسون اڄ. ڌنيواد. مهرباني. توهان جون تمام سٺيون غزلون آهن ماڻهن ڏاڍو آنند ورتو آهي ۽ تمام گهرائي آهي توهان جي غزلن ۾ به. پهرين جيڪا توهان ڪويتا پڙهي ڏس پيٽ جي بک رلائي ٿي ڪيڏو، تمام شاندار هي غزل. Thank you سائين، thank you, بڙهيا، مهرباني سڀني جي، مهرباني سڀني. تمام سٺي غزل ۽ اها سچائي به آهي. پيٽ جي بک الائي ڪٿي ڪٿي پهچائيندي آهي ماڻهن کي. پر هڪ ٻيو پاسو ڏسو، گهڻا ماڻهو ڏاڍا خوش هوندا اٿو، ڀائي مهنگائيء ۾ ماڻهو پريشان هوندا آهن، بک لڳندي آهي، پر گهڻا مهنگائيء ۾ خوش به هوندا اٿو. هاڻي مون کي ئي ڏسو، تيل وٺڻ مون ڇڏي ڏنو، سمجهايومانس ويهاري، زال کي ويهاري ڪري مون سمجهايو، مهنگائي آهي نه، تيل وٺڻ مون ڇڏي ڏنو، سمجهايومانس ويهاري، اڙي تر کائي ٿيندينء بيمار، ڀاڄيون کاء اوٻاري، ڇٽو نه خرچ يار تيل جو. تيل وٺڻ مون ڇڏي ڏنو، سمجهايومانس ويهاري، تر کائي ٿيندينء بيمار، ڀاڄيون کاء اوٻاري، وري چيائين اڄ مهمان آهن، آڻ بيهن جي ڀاڄي، تپ چڙهي ويو سائين، بيهن جي ڀاڄي به 120 رپيا 140 رپيا ڪلو، چيائين اڄ مهمان آهن، آڻ بيهن جي ڀاڄي، چپ چاپ گهر واپس آيس، ٿيلهي کڻي واپس هليو آيس، چيائين ڇا ٿيو؟ چيومانس ويو هوس وٺڻ بيهه، پر ڀاڄيء وارو ويو آ گذاري، بند بازار آ ساري، بازاري بند آ ته وٺي ڪٿان اچان؟ اڙي ٻه چار داڻا دال جا دٻ پاڻي مٿان رائي، گهڻا خوش آهن وڌي وڌي، ڀلي وڌي مهنگائي، ڪرائيدار به سستا مڪان وٺن ٿا، ڪرائيدار به هاڻي. سستا مڪان وٺن ٿا، جنهن ۾ ليٽ باٿ نه آهي سو ئي پسند ڪندا، چوندي ڀلي نه هجي نه ليٽ باٿ اهو ئي اسان کي ڏيو، پر يار ٿورو گهٽ ڪيو ڪرايو. ڇو؟ جيڏو ڪرايو هوندو اوڏي جيڏي ڪمائي جيتري هوندي ايڏو ڪرايو آهي نه يار، ته جيڏي ڪمائي هوندي اوڏو ڪرايو ڏيندو، اڙي کائيندو ئي ڪونه ته ليٽ باٿ ڇا ڪندو؟ بچت ئي بچت آ، جنهن آئيڊيا اپنائي هر ڪو خوش آ يار، وڌي وڌي ڀلي وڌي مهنگائي، ڪي سائين خرافاتي خوش لڳا پيا آهن ته ڀلي مهانگائي وڌي. خير هاڻي اڳتي هلون. توهان ڏسو ٿا ڪهڙو سٺو سنچالن پئي پهرين ڪري اسان جي هرشا مولچنداڻي، ته توهان سوچيندو رڳو هيء سنچالن ٿي ڪري، سنچالن نه ٿي ڪري، هي وڏي ڪويتري آ، سنڌيء ۾ به لکي ٿي، هنديء ۾ به لکي ٿي، گجراتيء ۾ به لکي ٿي ۽ هنن کي گهڻي پرتيڀا سمان مليا آهن ۽ ٻي به گهڻي انعام مليا آهن. هاڻي ڪيتري هن جي مان تعريف ڪيان. هن وقت هوء آڪاشواڻي ڀوپال تي ڪمپيئر آهي. توهان ٻڌندا هوندا هن جو پروگرام هر آرتوار تي ايندو آهي ۽ هيء ڪمپيئر آهي هن آڪاشواڻيء تي ۽ ڪوي سميلن به جام هنن ڀاڳ ورتو آهي، گهڻن ئي ڪوي سميلن ۾ ڀاڳ ورتو آهي ۽ جيڪي پتر پترڪائون نڪرن ٿيون، چاهي مڌيه پرديش هجي، راجسٿان هجي يا ٻيو ڪو اسان جو ڪنٽري هجي ته گهڻن پترڪائن ۾ هنن جا شاعري، هنن جا غزل ڇپجندا آهن. اڇا سنڌيء ۾ ئي نه، هنديء ۾ به. مان سنڌيء جي هڪڙو چار لائنيون ٻڌايان ٿو، باقي ته هاڻي ويٺي آهي هرشا صاحب پاڻ ٻڌائيندي ته هڪڙو هنن جو مون پڙهيو، اهڙو من جو شان رکان، اهڙو من جو شان رکان، خود کي بس انسان رکان. ڏسو ٻن لائنين ۾ ڪيڏو ارٿ ٿو نڪري، ڪيڏي وڏي ڳالهه چئي وئي. وري هنديء ۾ ڏسو، جي ڪو بس بهلاني نڪلي، مستي ۾ مستاني نڪلي. جي ڪو بس بهلاني نڪلي، مستي ۾ مستاني نڪلي. نادان هي وو ڪيا سمجهين گي، نادان هي وو ڪيا سمجهين گي، ڪيون ان ڪو سمجهاني نڪلي. واهه! ته مان وڏي آدر سان سڏ ڪيان ٿو هرشا مولچنداڻي کي ته پنهنجون رچنائون پيش ڪن. هرشا مولچنداڻي، ڀوپال کان. گهڻي گهڻي مهرباني ڀائو. آدرڻي شري بلو چيٿاڻي جي توهان ايتري تعريف ڪري ڇڏي آ ڪي مطلب خير ڪجهه رچنائون پيش ڪري رهي آهيان پنهنجون. موسم بارش جو هئو ته سهي پر برسات ڀوپال ۾ هن دفعي ايڏو مزو ڪونه ڏنو آ ته اهو ئي ڪجهه ارمان دل ۾ رهجي ويا آهن ڪڪرن کي ڏسي، موسم کي ڏسي ۽ مينهن کي ڏسي. اچي ڪو ڪڪر اڄ ته مينهڙو وسائي، اچي ڪو ڪڪر اڄ ته مينهڙو وسائي، پسي پاڻ ٺارڻ سهاڻو لڳي ٿو. سڪل ڍنڍ سارو نه مڇلي بچي ڪا. سڪل ڍنڍ سارو نه مڇلي بچي ڪا، ڪناري دکايل مهاڻو لڳي ٿو. ٻڌائي چڪو آ، ٻڌائي چڪو آ هو سڀ حال دل جا. ٻڌائي چڪو آ هو سڀ حال دل جا، نئون شعر هاڻو، نئون شعر هاڻي پراڻو لڳي ٿو. اچانڪ ئي موسم سهاڻو لڳي ٿو. هوا ڳوٺ جي ۾، هوا ڳوٺ جيء ۾ اداسي ٿو ڀانئي. هوا ڳوٺ جيء ۾ اداسي ٿو ڀانئي، شهر ڏانهن هن جو لڏاڻو لڳي ٿو. سڏائيندو استاد هو هو سدائين. سڏائيندو استاد هو هو سدائين، الائي ڇو اڄ هو نماڻو لڳي ٿو. الائي ڇو اڄ هو نماڻو لڳي ٿو. ستم ڀي ڪري، ستم ڀي ڪري چپ رهي ٿو هميشه. ستم ڀي ڪري چپ رهي ٿو هميشه. ڏنگهو يار ڏاڍو سياڻو لڳي ٿو. ڏنگهو يار ڏاڍو سياڻو لڳي ٿو. آخري شعر پيش آ. نظر ٻيء ڀري رکي ٿو سدائين. اشارو سمجهڻ وارا سمجهي ويندا. نظر ٻيء ڀر رکي ٿو سدائين. نظر ٻيء ڀري رکي ٿو سدائين. نديء پار هن جو ٺڪاڻو لڳي ٿو. اچانڪ ئي موسم سهاڻو لڳي ٿو. هڪ ٻي رچنا پيش ڪري رهي آهيان. جيئن هلائي اونء هلون ويٺا. جيئن هلائي اونء هلون ويٺا. ڇا شڪايت ڪيون کلون ويٺا. وهم سچ ڪوڙ جي رڌي کچڻي. وهم سچ ڪوڙ جي رڌي کچڻي. ڪا ڪهاڻي نئي گهڙيون ويٺا. ڪا ڪهاڻي نئي گهڙيون ويٺا. ڏوهه ڪهڙا ڏجن پراون کي. ڏوهه ڪهڙا ڏجن پراون کي. سور پنهنجن ڏنا سهون ويٺا. ڇا شڪايت ڪيون کلون ويٺا. ڳالهه رهجي اچي، ڳالهه رهجي اچي اهو سوچي. هر ڪٿي ها ۾ ها ڪيون ويٺا. ڪين ڪجهه ٿو وري بحث ۾ ڀي. ڪين ڪجهه ٿو وري بحث ۾ ڀي. ماٺ ۾ ئي خوشي مڃون ويٺا. شارٽ ڪٽ تي هلن هلڻ وارا. شارٽ ڪٽ تي هلن هلڻ وارا. راهه سچ جي اسان هلون ويٺا. ڪو وفادار ڪين ٿو ڏسجي. ڪو وفادار ڪين ٿو ڏسجي. هر قدم سوچ ۾ ئي رهون ويٺا. حال بڇڙا ڏسي زماني جا. حال بڇڙا ڏسي زماني جا. سوچ ئي سوچ ۾ ڳرون ويٺا. ڏک جي اس، ڏک جي اس اڄ گهڻو تپايو آ. ڏک جي اس اڄ گهڻو تپايو آ. ڪنهن ٿڌي هير لاء سڪون ويٺا. ڪنهن ٿڌي هير لاء سڪون ويٺا. ۽ مقطع پيش آ. ڪير روڪي سگهي نه لهرن کي. ڪير روڪي سگهي نه لهرن کي. مست سريتا جيان وهون ويٺا. سريتا مان پنهنجو تخلص لکندي آهيان. ڪير روڪي سگهي نه لهرن کي. مست سريتا جيان وهون ويٺا. جيئن هلائي اونئين هلون ويٺا. ڇا شڪايت ڪيون کلون ويٺا کلون ويٺا. گهڻي مهرباني توهان سڀنين جي. گهڻي مهرباني. تمام بڙيا ۽ ڏسو مان ڏسان ويٺو ته شاعر جي ڪلپنا ڪيڏي وڏي آ الائي ڪٿي ڪٿي ٿو پهچي تڏهن سچ چيو اٿن جتي نه پهچي روي اتي پهچي ڪوي ۽ ڪلپنائن ۾ هلندا آهن ڪلپنائن ۾ به سچ به ڏاڍو هوندو آ فرق عام ماڻهو ۽ ڪويء ۾ ڏسو ڪيترو آ هر مينهن پيو پئي تاء جو ماء جا ڇا چونداسين. يار برسات پئي ٿي پئي، مينهن پيو ٿو پئي، پر ڪوي نه چوندو. هر شام هوندي نه چوندي، کڻندي قلم يا ٻيو ڪو ڪوي جيڪي هوندا کڻندا قلم لکڻ ويهي رهندا. ڇا لکندا؟ چوندي برسات ٿوري آ. سانوڻ پيار ڪيو بادل سان، سانوڻ پيار ڪيو بادل سان، بادل کي پڻ تات آ. ٻئي روئن ٿا هڪ ٻئي لاء، ماڻهن جي لاء برسات آ. ماڻهو سمجهندا برسات آ، پر يار ڪويء لاء ٿوري برسات آ. هاڻي ڏسو ٿڌ جي موسم ايندي آ، پنن تي ماڪ ويهندي آ اچي ڪري، ۽ جڏهن سج اڀرندو آ ماڪ گم. ماڻهو چوندا يار صبح ته ڏاڍي ماڪ هئي پر هينئر سائين سج اڀريو آ. ائين نه، ڪوي وري پنهنجي حساب سان ان کي کڻندو. چوندو جيڪا ماڪ آهي نه اها سج جي پريسي آ، پريمڪا آهي. هن اچي ڪري پنهنجي ڪرڻن سان ان پريمڪا ماڪ کي مٿي کڻي وئي. ڪيڏي وڏي ڪلپنا آهي. جڏهن پن لڏندا آهن وڻن ۾ ته اسان چوندا يار پن لڏن پيا، پر جي ڪوي هوندو چوندا پاڻ ۾ ڳالهائين ٿا، الائي ڇا ٿا چون. ته ڪوي جي تمام وڏي ڪلپنا آهي ۽ اسان وٽ به هڪڙو تمام سٺو ڪوي آهي، تمام بڙيا ڪوي آهي ۽ هن جون مان ڪهڙيون تعريفون ڪيان. پهرين مان هنن سان ملاقات تائين ڪرايان ٿو. اهي اسان جا ڪوي آهن کيمن مولاڻي صاحب. ان جو درشن ڪرايو سڀني کي. ته هي آدرڻيه کيمن مولاڻي صاحب هڪ منٽ ۾ اچي ويندا توهان جي سامهون. پهرين مان هنن جي توهان کي ڳالهه ٻڌايان ته هنن ڪيترا ڪتاب لکيا آهن. 43 ڪتاب، جن ۾ 34 ڪتاب ته رڳو انواد ڪيل آهن. ۽ کيمن مولاڻي صاحب سينٽرل ساهتيه اڪادمي انهن جي پاران هنن کي بال ساهتيه پرسڪار مليو آهي. سنت هردارام گورو پرسڪار ۽ الائي گهڻا انعام هنن کي مليا آهن. راشٽريه سنڌي ڀاشا وڪاس پريشد تان 3 پرسڪار هنن کي مليا آهن. ۽ هنن جي جيڪا شاعري آ تمام غضب جي شاعري آ. ڪيترا درد پي رهيا آهيون ته به زماني ۾ جي رهيا آهيون. ڪيترا درد پي رهيا آهيون گلاڻي صاحب ڪيترا درد پي رهيا آهيون ته به زماني ۾ جي رهيا آهيون. زندگي بي حساب ٿي نه سگهي تنهن ڪري ڪامياب ٿي نه سگهي. واه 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 ڇا توهان يار لکيون آهن ڪويتائون تمام گهرائي آهي ان ۾ مان چوان جيتري گهرائي آهي هونء به چوندا آهن اسان جا وڏا وڏا شاعر چوندا آهن ته توهان سمنڊ جي ڪناري تي بيهندو ڇا ملندو ڪوڏ ملندا ستيون ملنديون پر جيڪڏهن ٽٻي هڻندو اندر ته توهان کي ڇا ملندا؟ هيرا، موتي، سپون ملنديون. ته اهو گهرائي جيڪا آهي نه اسان جي مولاڻي صاحب ۾ آهي. تمام هن ساهتيه روپي سمنڊ ۾ هنن گهوتو لڳايو آهي ۽ اسان جو وڏو شاعر شاهه عبداللطيف اهي به چوندا ها، سمنڊ جي سيوين تني ماڻڪ ميڙيا. سمنڊ جي سيوين تني ماڻڪ ميڙيا، ڇلر جي چوئين تن سانکوٽا ۽ ستيون. ته اسان جي مولاڻي صاحب ته سپون هٿ ڪيون آهن ته مان وڏي آدر سان چوندس مولاڻي صاحب کي ته توهان پنهنجون رچنائون اسان جي ٻڌندڙن کي ٻڌايو. آدرڻيه کيمن مولاڻي صاحب. پهريون غزل آ. بڻيو شير ٻڪري. بڻيو شير ٻڪري ۽ ٻڪري آ شير. بڻيو شير ٻڪري ۽ ٻڪري آ شير. اسان اڳ ڏٺو ڪونه اهڙو انڌير. واه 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 واه. بڻيو شير ٻڪري ۽ ٻڪري آ شير. اسان اڳ ڏٺو ڪونه اهڙو انڌير. ڪيا ڪاڻ ڪانٽي جي ڪيڏا ڪلور. ڪيا ڪاڻ ڪانٽي جي ڪيڏا ڪلور. لڳي تور ۾ پاء کان گهٽ ٿو سير. آها آها. جتي ڳالهه حق جي، جتي ڳالهه سچ جي ڪرڻ آهي ڏوهه. اتي پاڻ پنهنجو اڙائيندو ڪير؟ واه سائين واه واه سائين واه. جتي ڳالهه سچ جي ڪرڻ آهي ڏوهه، اتي پاڻ پنهنجو اڙائيندو ڪير؟ ڪڍي ڏند اڀ رات مون تي کليو. ڪڍي ڏند اڀ رات مون تي کليو. ڏسي منهنجي چوگرد لاشن جا ڍير. چنڊا چار آهن. چنڊا چار آهن. ڪيون ڪهڙي چونڊ. چنڊا چار آهن. ڪيون ڪهڙي چونڊ. رکي هڪ تي هٿ، ٽن سان رکڻو آ وير. سٽي هت مٿو، سٽي هت مٿو، ڪئين لهرون ميون. سٽي هت مٿو، ڪئين لهرون ميون، ڪناري ۾ آيو ڪڏهن ڪونه ڦير. سٽي هت مٿو ڪئين لهرون ميون، ڪناري ۾ آيو ڪڏهن ڪونه ڦير. وڌائين ٿا پنهنجي هو پاڻهي پگهار. وڌائين ٿا هو پنهنجي پاڻهي پگهار. اسان سان ڪٿي ٿو کڻي ڪوئي پير. اسان سان ڪٿي ٿو کڻي ڪوئي پير. ٻڪري آ شير، اسان اڳ ڏٺو ڪونه اهڙو انڌير. هاڻي ٻيو غزل پيش آهي. ڳالهه ننڍڙي ائين چڀي وئي. ڳالهه ننڍڙي ائين چڀي وئي، دشمني عمر ڀر جي ٿي وئي. ڳالهه ننڍڙي ائين چڀي ويئي، دشمني عمر ڀر جي ٿي ويئي. مان وري ڀيڙ ۾ وڃي بيٺس. مان وري ڀيڙ ۾ وڃي بيٺس. سو مون ساڻ پڻ اچي ويئي. سوچ مون ساڻ پڻ اچي وئي. لفظ ميڙي ته مون رکيا ڏاڍا. لفظ ميڙي ته مون رکيا ڏاڍا. شاعري آ مگر رسي وئي. آرسي اڄ به گهر ۾ ساڳي پر. آرسي، آرسي، آئينو، اڄ به گهر ۾ ساڳي پر شڪل منهنجي صفا ڦري وئي. آرسي اڄ به گهر ۾ ساڳي پر شڪل منهنجي صفا ڦري وئي. اک کڻي ڪونه جنهن ڏٺو در ڏي. اک کڻي ڪونه جنهن ڏٺو در ڏي. اڄ ته چانئٺ سا اس ٽپي وئي. اک کڻي ڪونه جنهن ڏٺو در ڏي. اڄ ته چانئٺ سا اس ٽپي ويئي. زندگي ڄڻ ته ڪاغذي ٻيڙي. زندگي ڄڻ ته ڪاغذي ٻيڙي وقت جي وهڪ ۾ وهي ويئي. ڦول ٿا منچ تي اڃا به رلن. ڦول ٿا منچ تي اڃا به رلن. فوٽا ڪئميرا سڀ کڻي وئي. خواب ۾ ڳوٺ سنڌ جو ڏسندي. خواب ۾ ڳوٺ سنڌ جو ڏسندي در تي کڙڪو ٿيو، اک کلي ويئي. مقطع آهي، مون ڪناري تي ڪوڏ پئي ميڙيا. مون ڪناري تي ڪوڏ پئي ميڙيا. لهر آلو ڪري ڀڄي ويئي. ڳالهه ننڍڙي ائين چڀي ويئي. دشمني عمر ڀر جي ٿي ويئي. ٽيون غزل پيش آ. آدميء کي بيوسيء ماري ڇڏيو. آدميء کي بيوسيء ماري ڇڏيو. چاهنا کي بيرخيء ماري ڇڏيو. پاڪ دامن هئي اسان جي هيء گهٽي. پاڪ دامن هئي اسان جي هيء گهٽي. شرم لڄ کي بک ڪڌيء ماري ڇڏيو. شرم لڄ کي بک ڪڌيء ماري ڇڏيو. سونهن منهنجي شڪل کان زوريء کسي. سونهن منهنجي شڪل کان زوريء کسي. وقت جي هو دلبريء ماري ڇڏيو. ڪيترا هئا خواب دل ۾ حسرتون. ڪيترا هئا خواب دل ۾ حسرتون. آس جذبو زندگيء ماري ڇڏيو. جهومندڙ هن کيت جي هر سنگ کي. جهومندڙ هن کيت جي هر سنگ کي مينهن جي زوراوريء ماري ڇڏيو. مقطع آهي، ٽار تي مشغول هو جو هير سان. ٽار تي مشغول هو جو هير سان. ڦول کي جڳ حرفتيء ماري ڇڏيو. آدميء کي بيوسيء ماري ڇڏيو. چاهنا کي بيرخيء ماري ڇڏيو. هاڻي هڪڙي وائي پيش ٿو ڪريان. چتوڻا ڏس دنيا جا رنگ. چتوڻا ڏس دنيا جا رنگ. پٽ پيو ٿو پيء کي سمجهائي. پٽ پيو ٿو پيء کي سمجهائي. اٿڻ ويهڻ جا ڍنگ. چتوڻا ڏس دنيا جا رنگ. واهه سائين واهه. پيٽ بکيا ڏس مستيء ۾ پيا. پيٽ بکيا ڏس مستيء ۾ پيا. چاڙهين دارون دنگ. पखियड़ा चतुअड़ा ॾिस दुनिया जा रंग। वाह साईं वाह। सच सच ईमान धिका पिया खाइनि, सच ईमान धिका पिया खाइनि, सहने कूड़ जा डंग, चतुअड़ा ॾिस दुनिया जा रंग। वाह ही माण्हू जे अच्छा हंस जा, ही माण्हू जे अच्छा हंस जा, दिल जा कारा कंग, ॾिस दुनिया जा रंग। वाह साईं वाह। नेक पिया हाराइन बाज़ी, नेक सुठा माण्हू पिया हाराइन बाज़ी, खटन पिया अड़बंग, चतुअड़ा ॾिस दुनिया जा रंग। धाड़ा चौकी दार हणनि ख़ुद, तारा चौकी दार हणनि पी, मालिक वेठा भंग, चतुअड़ा ॾिस दुनिया जा रंग। वाह वाह साईं वाह। फ़ाहिश गाना नाच लुभाइने, फ़ाहिश गाना नाच लुभाइने, वणनि नथा सत्संग, चतुअड़ा ॾिस दुनिया जा रंग। चेला सेखा रीन गुरन खे, चेला सेखा रीन गुरन खे, नवां अखर ऐं अंग, चतुअड़ा ॾिस दुनिया जा रंग। पुट पियो थो पीउ खे सम्झाए, पुट पियो थो पीउ खे सम्झाए, उथण विहण जा ढंग, चतुअड़ा ॾिस दुनिया जा रंग। कहिड़ो हाल ॿुधायां पंछी, कहिड़ो हाल ॿुधायां पंछी, वहे थी उबती गंग, चतुअड़ा ॾिस दुनिया जा रंग। आख़िर में हिकिड़ो गीत पेश करणु थो चाहियां। सिंधड़ी तुंहिंजे प्यार संघारनि सार, असांखे ख़ूब लुछायो। सिंधड़ी तुंहिंजे प्यार संघारनि सार, असांखे ख़ूब लुछायो। बादल जॾहिं उफ़क ते छाया, बादल जॾहिं उफ़क ते छाया, मूं सरहद खां आयल बायां, तिन बि वहाए धार करे वसकार, असांखे ख़ूब लुछायो। जॾहिं बहार चमन में आई, जॾहिं बहार चमन में आई, फूल टिड़िया बोए हवा उॾाई, फूल टिड़िया बोए हवा उॾाई, कंहिं पंहिंजे गुलज़ार संदसि वणकार, असांखे ख़ूब लुछायो। लवियूं पखियुनि जॾहिं किथ लातियूं, लवियूं पखियुनि जॾहिं किथ लातियूं, यादि पयूं पंहिंजनि जूं बातियूं, तिन जी तात तमार मिठी गुफ़्तार, असांखे ख़ूब लुछायो। जॾहिं लॻो हवा जो झूटो, जॾहिं लॻो हवा जो झूटो, उसरियो झटि यादुनि जो ॿूटो, वेड़े कंहिं हुबकार करे झंकार, असांखे ख़ूब लुछायो। आख़िरी बंद आहे अंतिम। ओती जॾहिं चंड चांडरोकी, ओती चंड जॾहिं चांडरोकी, यादि पई का ॻाल्हि तॾोकी। ओती चंड जॾहिं चांडरोकी, यादि पई का ॻाल्हि तॾोकी, सुहिणीअ जे सींगार संदसि रुख़सार, असांखे ख़ूब लुछायो। धन्यवाद, महिरबानी तव्हां दोस्तनि। वाह मुलान साहब वाह, मूं तव्हां लाइ ग़लति कोन चयो। اسان جي ٻڌڻ وارا ٻڌندا هوندا ته انهن کي محسوس ٿيندو هوندو ته برابر هن ساهتيه روپي سمنڊ ۾ وڏو گهوتو لڳايو آهي ۽ ڏاڍو آنند ماڻيو هوندو سڀني. توهان کي ڌنيواد، مهرباني توهان جي، تمام سٺو توهان ٻڌايو شروتائن کي. پر هڪ ڳالهه آهي، جيڪي ٽينشن ۾ هوندا آهن نه، انهن کي مزو ئي ڪونه ايندو آهي ڪنهن به ڳالهه ۾. هن کي سچ چئو تڏهن به غصو ايندن، ٽينشن هوندو آهي نه، فلم سٺي پئي ايندي تڏهن به ڪونه وڻندن، ڪو سٺو دوست ايندو اهو به ڪونه وڻندن، ٽينشن ۾ هوندا آهن نه، ۽ ٽينشن ۾ غصو به جلدي ايندو آهي. پر مان صلاح ڏيندو آهيان ماڻهن کي، يار غصو اچيو ته ان جو سولو اپاء اٿو، توهان کي ٿيندو ئي ڪونه غصو. هاڻي ڪهڙو سولو اپاء آهي؟ چوندا ايڏا ڪارا نه ٿيو ڪاوڙ ۾. اري ڪاوڙ ۾ ڇو ٿو ڪارو ٿين؟ سولو اٿئي اپاء، هڪ جو غصو لاهي ٻئي تي ڪوئي ڇا جو آهي تناء. هڪ جو غصو ٻئي تي لاهي ڇڏيو نه، توهان ته فري ٿي ويندؤ نه. هاڻي ماين کي هوندي ڪاوڙ ته ڳوليندي پئي ٻار، پڙهندا هوندا ته به ڇتي ٿي ڏيندن ڏاڍي مار، چوندن ڇورا رڳو رلو ٿا، اڙي غريب پڙهن ويٺا رلن ڪٿي ٿا، پر ان کي باهه ڪڍڻي آهي نه پنهنجي. ماين کي هوندي ڪاوڙ ته ڳوليندا پئي ٻار، پڙهندا هوندا ته به ڇتي ٿي ڏيندن ڏاڍي مار، چوندن ڇورا رڳو رلو ٿا، ڪڍي ڇڏيندن ساهه، هڪ جو غصو لاهي ٻئي تي، پوء ڇا جو آ تناء؟ پر مان چوندو آهيان جيڪي ويٺي اسان کي ٻڌن ويٺا، انهي ۾ به ڪنهن کي غصو هجي ته يار هينئر ئي لاهي وڃجو اتي ئي، مون تائين نه اچجو گهر، مون تي نه اچي مار ڏجو. ته هڪڙو سولو توهان کي طريقو اهو آ ته جيڪو توهان جي ڀرسان ويٺو هجي، ٺوڪي ڏيوس چپاٽ، سڄو غصو ان تي لهي ويندو نه، اسان ته فري ٿي وينداسين نه. پر هڪ ڳالهه چوندا آهن وڏا به ته جنهن غصي تي قابو پاتو سو ئي آ انسان، نه ته ڪيڏو وڏو هجي بڻجي ٿو پوي حيوان، نڪي ڏسي ٿو ماء پيء نڪي ڏسي ٿو ڀاء. اڙي هڪ جو غصو لاهي ٻئي تي پوء ڇا جو آ تناء، پر ائين به غصو نه لاهيو، غصي تي قابو ڪجي. ته اسان وٽ هڪڙو تمام سهڻو آهي شاعر، جيڪو نه صرف شاعري ڪندو آهي پر ڳائڻ ۾ به هنن جو تمام مڌر ڪنٺ آ. هنن جون ڪويتائون به ڇپجنديون آهن مئگزين ۾ ۽ گهڻن مشاعرن ۾ هنن شرڪت ڪئي آ. گهڻن ئي ڪوي سميلن ۾ ٻاهر به ويا آهن. آهن اٽارسيء جا. ته مان وڏي پيار سان سڪ سان سڏ ٿو ڪيان منوج ٻڌواڻي صاحب کي، اٽارسيء مان آهن، اچن ۽ موج وٺائين. جئي جهوليلال. تمام شڪريا مهرباني آدرڻي دادا. پيش ٿو ڪيان توهان جي اڳيان ديش ڀڳتيء جو هڪڙو گيت ۽ ان کان پوء وري هڪڙي سنڌي غزل. جي جي. ڀارت ماتا اسين تنهنجا پوڄاري، تو تي آ قربان هيء جان ساري. ڀارت ماتا اسين تنهنجا پوڄاري، تو تي آ قربان هيء جان ساري. رڪشا ڪنداسي امان تنهنجي سدائين، ڪشمير کان وٺي ڪنيا ڪماري. رڪشا ڪنداسي امان تنهنجي سدائين، ڪشمير کان وٺي ڪنيا ڪماري. هر ڀارت واسيء جو آهي امان آهي بس هڪڙو هي ڌرم، وندي ماترم ماترم وندي ماترم، وندي ماترم ماترم وندي ماترم. ڀارت ماتا اسين تنهنجا پوڄاري، تو تي آ قربان هيء جان ساري. رڪشا ڪنداسي امان تنهنجي سدائين، ڪشمير کان وٺي ڪنيا ڪماري. هر ڀارت واسيء جو آهي امان آهي بس هڪڙو هي ڌرم، وندي ماترم ماترم وندي ماترم، وندي ماترم ماترم وندي ماترم. اوچا اوچا پروت تنهنجا سهڻا باغ چمن، اوچا اوچا پروت تنهنجا سهڻا باغ چمن، ڪل ڪل ڪن ٿيون پاون نديون، موج ۾ وهي پون. ڪل ڪل ڪن ٿيون پاون نديون، موج ۾ وهي پون. تنهنجي پتاکا ٿي چومي ۽ مان چومي اوچو هي گگن. وندي ماترم ماترم وندي ماترم، وندي ماترم ماترم وندي ماترم. ڀارت ماتا اسين تنهنجا پوڄاري، تو تي آ قربان هيء جان ساري. رڪشا ڪنداسي ام تنهنجي سدائين، ڪشمير کان وٺي ڪنيا ڪماري. هر ڀارت واسيء جو آهي ام آهي بس هڪڙو ئي ڌرم. وندي ماترم ماترم وندي ماترم، وندي ماترم ماترم وندي ماترم. تنهنجا بالڪ بڻجي پهري صبح ۽ ڏينهن راتي، تنهنجا بالڪ بڻجي پهري صبح ۽ ڏينهن راتي. رڪشا ڪن ٿا تنهنجي هر دم جان جي ڏئي باجي، رڪشا ڪن ٿا تنهنجي هر دم جان جي ڏئي باجي. وطن پرستن جو آهي آهي بس هڪڙو ئي ڪرم. وندي ماترم ماترم وندي ماترم، وندي ماترم ماترم وندي ماترم. ڀارت ماتا اسين تنهنجا پوڄاري، تو تي آ قربان هيء جان ساري. رڪشا ڪنداسي ام تنهنجي سدائين، ڪشمير کان وٺي ڪنيا ڪماري. هر ڀارت واسيء جو آهي ام آهي بس هڪڙو ئي ڌرم. وندي ماترم ماترم وندي ماترم، وندي ماترم ماترم وندي ماترم. هندو مسلم سک عيسائي مذهب ڪئي سارا، هندو مسلم سک عيسائي مذهب ڪئي سارا. اچي جو ڪوئي وپدا تو تي گڏجن ٿا سارا، اچي جو ڪوئي وپدا تو تي گڏجن ٿا سارا. منو هو چاهي اما چاهي، هر دم تنهنجي گود ۾ ٿئي جنم. وندي ماترم ماترم وندي ماترم، وندي ماترم ماترم وندي ماترم. ڀارت ماتا اسين تنهنجا پوڄاري، تو تي آ قربان هيء جان ساري. رڪشا ڪنداسي ام تنهنجي سدائين، ڪشمير کان وٺي ڪنيا ڪماري. هر ڀارت واسيء جو آهي ام آهي بس هڪڙو ئي ڌرم. وندي ماترم ماترم وندي ماترم، وندي ماترم ماترم وندي ماترم، وندي ماترم ماترم وندي ماترم. شڪريا. پيش آهي منهنجي هڪڙي ننڍي سي غزل. الڳ آ سمجهه ماڻهن جي، الڳ سڀ جي ڪهاڻي آ. جيئي ٿو ڪوئي زنده دل، اها ئي زندگاني آ. الڳ آ سمجهه ماڻهن جي، الڳ سڀ جي ڪهاڻي آ. جيئي ٿو ڪوئي زنده دل، اها ئي زندگاني آ. هو احساس آ ڪهڙو بنا هي علم جي پنهنجي. آهي هر حال ۾ هن جي هڪڙي نئين ڪهاڻي آ. جيئي ٿو ڪوئي زنده دل، اها ئي زندگاني آ. گهڻا ئي موڙ راهن کي مٽڻ جي لاءِ ايندا آهن. هن غزل ۾ پاڻي ۽ زندگيء جو هڪڙو سوروپ آهي. گهڻا ئي موڙ راهن کي مٽڻ جي لاءِ ايندا آهن. فقط سفر ۾ آ هلڻو، وهندڙ جيئن هي پاڻي آ. جيئي ٿو ڪوئي زنده دل، اها ئي زندگاني آ. هي بي رنگ آ اهڙو، نه ڪوئي روپ ۾ هڪڙي. هي جنهن سان ساڻ ٿي گذري، هن جي هي رواڻي آ. جيئي ٿو ڪوئي زنده دل، اها ئي زندگاني آ. مقطع پيش آهي. منو ڪوئي معتبر آهي، ته ڪوئي مڙس آ ڏاڍو. ڪنهن جي گهر ۾ نٿي هلي، ته ڪوئي بي زباني آ. جيئي ٿو ڪوئي زنده دل، اها ئي زندگاني آ. الڳ آ سمجهه ماڻهن جي، الڳ سڀ جي ڪهاڻي آ. شڪريه، تمام شڪريه، ڌنيواد. ٿوري واهه، مان پهرين ئي چيو ته سائين منوج ٻڌواڻي صاحب نه صرف لکندو آ ڪويتائون، پر هن جو آواز تمام سٺو آ ۽ دل تائين پيهي ويو. سچ منوج، واڌايون، لک لک واڌايون. تمام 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 سٺو توهان جو مڌر آواز آ ۽ منهنجي خود اڇا هئي ته ائين نه ٿئي توهان رڳو سڄيون ڪويتائون پڙهو، پر ڏاڍو سٺو توهان ترنم ۾ پڙهيو آ، ڏاڍو سٺو لڳو، ڏاڍو سٺو لڳو. ته مان سڀني ٻڌڻ وارن کي به چوندس ته هي ته مفت ۾ آنند پيو ٿو ملي توهان کي، وٺو نه. پر گهڻا الائي ڇو مفت جي شيء به ڪونه وٺندا آهن. هاڻي ڏسو قدرت اسان کي ڇا ڇا نه ڏنو آ. فل آڪسيجن ڏنو اٿئي، جيترو کپي وٺو، پر اسان ڪونه وٺنداسين. گهر ۾ سمهيا پيا هونداسين، سوڙ پائي، پر واڪ ڪرڻ ڪونه وينداسين، ڪسرت ڪونه ڪنداسين ته آڪسيجن ملي، ۽ جڏهن بيمار ٿينداسين پوء پئسن تي وٺڻو پوندو آ. ته فري جي شيء وٺو نه يار، هيڏو شرير آ اسان جو، هڪ آڱر جي قيمت بيشمار آ. ڪير توهان کي چئي هڪڙو هٿ ڏي، لک روپيا ته ڏيندؤ؟ ڪونه ڏيندؤ. ته مفت جي شيء جي الائي ڇو اسان قيمت ڪونه ٿا ڪيون. ڪار وٺي اينداسين نه، هر هر پيا ڌوئنداسين يار، متان داغ لڳي، ۽ شرير هيڏو آ. خير آنند جي گذارڻو آ پاڻ کي ته صحت سٺي رکون، موج سان رهو، آنند سان رهو ۽ سدائين کلندا رهو. هاڻي جيڪي کليا هوندا اڄ، انهن پهرين مشاعرو شروع ٿيڻ کان پهرين جيڪڏهن وزن ڪيو هوندو ۽ هاڻي ڪندا ته ضرور فرق ايندو. جو چوندا آهن جيڪي کلندا آهن تن جي شڪل ڀوري ڀوري، جيڪي کلندا ناهن تن جي شڪل توري توري، ۽ کلڻ سان ته خون وڌندو ئي آ. مان تڏهن چوندو آهيان ڇو ٿو شڪل ڪرين توري، تون روئي رت نه سڪاء، اڙي نقلي کل پر کلندو رهه، کلي خون وڌاء، ڇو ته هي جيڪا نعمت آ ۽ هي جيڪو اسان کي اپهار مليو آ رڳو انسان کي، سڀ پراڻين ۾ ماڻهو ئي آ جيڪو کلندو آهي، ها ها هو هو ٽهڪ ڏئي هڪ ٻئي سان ملندو آهي، اڙي ڏيڏر ڏند ڪڍي کلندو ڇا؟ ڪڏهن ڏٺو اٿو ڏيڏر ڏند ڪڍي کلندو هجي؟ ڏيڏر ڏند ڪڍي کلندو ڇا؟ جهرڪيون ڀاڪي پائينديون، ڪتڪتائي ڪري ڇا ٻڪريون هڪ ٻئي کي کلائينديون؟ ڪري ئي ڪونه سگهندا نه يار، هي صرف انسان جو ئي ڪم آ. پر هاڻي جي جانور جي چوڻ کپي ته واڱڻ شڪل بڻاء يار نه ته نقلي کل پر کلندو رهه. کلي خون وڌاء. اڙي ٻيو ڪجهه نه ٿو اچي کلڻ لاء جي ڌڪا هڻو، چٽڪلا ٻڌايو. مطلب کلڻ نه آهي نه. اڙي ڌڪا هڻ چٽڪلا ٻڌاء. ڌڪن ۾ به ڏاڍو مزو ايندو اٿو. هڪڙا ٻه ڄڻا هئا ڌڪائي. بيٺا ۽ تالاب جي ڪناري تي پيا سير ڪن. پوء هڪڙي چيو ٻئي کي، چيائين يار خبر اٿئي منهنجو بابو به هتي آيو هو تلاء جي ڪناري تي چاٻي پيو ڀري گهڙيء ۾ ته هٿ مان ڇڏائجي ويس گهڙي ۽ وڃي پئي سڌي تالاب ۾. اڙي چيائينس يار صحيح؟ ته وري ٻيو ٿو چئيس اڳي ڇا هوندو چاٻي ڀريندا ها نه تڏهن گهڙي هلندي هئي ته وري ٻيو ڌڪائي ٿو چئيس، چئيس ها يار برابر تون سچ چوندو هوندين پر توکي خبر اٿئي منهنجو بابو به هتي آيو هو هڪڙي ڏينهن ان انهي به ڇا ڪيو لڳايو گهوتو سڌو تالاب ۾ ۽ سال کان پوء نڪتو چئي تنهنجو بابو؟ چئي منهنجو بابو به سال کان پوء نڪتو ۽ بلڪل گهڙي ڪڍي آيو ۽ گهڙي هلي پئي. يار وائڙو ٿي ويو، چيائين پوء هل ٺيڪ آ يار منهنجو بابو ته گهڙي ڪڍي به آيو، گهڙي هلي پئي، پر تنهنجو بابو ڇا پيو ڪري؟ چيائين اڙي منهنجو بابو جيڪو آ پڻهين جي گهڙيء ۾ چاٻي پيو ڀري تڏهن ته هلي پئي. ته ڌڪ هڻو نه آنند ئي آنند آ. چي ڌڪ هڻ چٽڪلا ٻڌاء، لاڏا ڳائي نچاء، هاڻي ڪا به ڳالهه جي نٿو مڃين ته ڌوڙ وڃي تون پاء، ڇا ڪنداسين؟ ٻالڪپڻ کان سڌو ٻڍاپو، گم ٿي ويندي جواني، ڪچي عمر پر چوندئي ڪاڪو، لڳندئي دنيا فاني، اڙي جهريون پيون چيڙائيندي، يار جهريون پيون چيڙائيندي، ڀلي پوڊر ڪريم لڳاء، نه ته نقلي کل، پر کلندو رهه. کلي خون وڌائي، پر آخر ۾ هڪ ڳالهه چوندو آهيان، ڌيان ڏيو، کلو ڀلي، جهمڪي کلو، پر يار ٻئي جي کل نه اڏايو. پر هڪ ڳالهه ياد رک پيارا، ٻئي جي کل نه اڏاء، نڪي معتبر سمجهه پاڻ کي ۽ نڪي پاڻ پڏاء. خوشي نٿو جي ڏئي سگهين ته ٻئي جي دل نه دکاء. اڙي آهه غريبان قهر خدائي، ڳالهه هيء سان هنڊاء. آواز ناهي هن جي لٺ ۾. آواز ناهي هن جي لٺ ۾، تنهن کان پاڻ بچاء. يار نقلي کل، پر کلندو رهه. کلي خون وڌاء. توهان به سدائين کلندا رهو. اسان جي اڇا اها ئي آهي ۽ مان وري به گيانچند لالواڻي کي ڌنيواد ٿو ڏيان جو ههڙي موج مچائي ويٺا آهن. سڀ خوش رهو، مست رهو، سدائين کلندا رهو. جئي جهوليلال. ۽ اڄ جيڪي توهان جا ڪمينٽس مليا، لائيڪس مليا، توهان سڀني ايترو ڌيان سان ٻڌو هن ڪاريڪرم کي ته پرستت ڪرتا جيڪي اسان سڀ هئاسين اسان کي به توهان کي مزو ڪرائڻ سان گڏ اسان کي به ڪجهه مزو اچي ويو آهي، مزو ماڻيو آهي اسان به توهان سڀني سان گڏ ۽ ائين ئي ٽو وي ڪميونيڪيشن سدائين رهندو اچي انهي آشا سان گڏ وري گڏجنداسين تمام جلد اکنڊ سنڌو سنسار فيس بڪ پيج تي وري لائيو، تيسين تائين ڏيندا اجازت، جئي جهوليلال.